كەچۈرۈڭىز، ئەمدى يۇقىرىقى لېكسىيەلەرنىڭ داۋامى. بۈگۈن چىسلا 2020-يىل 3-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. داۋامى. ئۇنداق. ئارقىدىنلا تىۋىتتېردا يېزىلغان بۇ ماقالە ئامېرىكا ئاخبارات تور بېتى، ھايۋانلار تور بېتىدە ئېلان قىلىنغان ئاقساراينى تەنقىدلىگەن ماقالىدىن نەقىل ئېلىپ مۇنداق يازدى: ئامېرىكا سەپسەتە ۋە ئىرقچىلىققا تايىنىدۇ. 2019-يىل يۇقۇملۇق ۋىرۇسىنى ئىلىم-پەنگە ۋە ئۈنۈملۈك تەدبىرگە تايىنىپ تىزگىنلىمەيدۇ. بۇ بىرسىنىڭ يازغان تەنقىد ماقالىسى ئىكەن. شۇنىڭدىن نەقىل ئاپتۇ فرانسىيە خىتاي ئەلچىخانىسى. ۋەنۋى تور بېتىنىڭ ئوبزورچىسى لىن مو چۆچۈپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى، مانا ما گەپكە دىققەت قىلىڭ. ھەتتا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى مەزگىلىدىمۇ، جۇڭگو مەدەنىيەت ئىنقىلابى دەۋرلىرىدىمۇ، جۇڭگونىڭ دىپلوماتلىرى ھېچقاچان بۇنداق ئۇسۇللار بىلەن غەربتىكى بىر دېموكراتىك دۆلەتنىڭ باشلىقلىرىغا بۇ شەكىلدە مۇئامىلە قىلىپ باققان ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ باردى-كەلدى مۇناسىۋىتى قويۇقلاشقان بۈگۈنكى كۈندە، دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك دۆلەتنىڭ پىرېزىدېنتىغا قارىتىپ تۇرۇپ شۇنداق دېيەلىدى ۋە شۇنداق يازدى جۇڭگونىڭ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى. قارىغاندا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرىنىڭ يامانلىشىپ كېتىشىگە ئۇزاق ۋاقىت قالمىدى. يەنە بىر تەرەپتىن ئېيتقاندا، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئىچكى قىسمىدا ئۇرۇشخۇمارلار بىلەن ئەمەلىيەتچىل كۈچلەر ئوتتۇرىسىدىكى كۈرەش كەسكىنلىشىپ كەتتى. ئۇرۇشخۇمارلار بەلكى يۇقىرى قاتلام رەھبەرلەرنىڭ قوللىشىغا ئېرىشتى. ئامېرىكا مەتبۇئاتلىرى بېيجىڭ تەشۋىقات ئۇرۇشى باشلىدى، مەسئۇلىيەتتىن قېچىپ قۇتۇلۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ دەپ كۆرسەتتى. خىتاي ۋىرۇسى يەر شارىغا تەھدىت ئېلىپ كەلدى. پۈتۈن يەر شارى بۇ ئاپەتكە دىققەت قىلىۋاتقان بىر پەيتتە، بېيجىڭ دائىرىلىرى بىر تەرەپتىن ئىچكى جەھەتتە دائىنىڭ ۋە پارتىيەسىنىڭ ئۇلۇغلۇقىنى قوغدىسا، تەرغىب قىلسا، تاشقىرى دۇنيادا تەشەببۇسكارلىق بىلەن ھۇجۇم قىلىپ، تەشۋىقات ئۇرۇشى قوزغاپ، يۇقۇملۇق خىتاي ۋىرۇسىنىڭ كېلىش مەنبىيىنى ئامېرىكىغا ئىتتىرىپ قويماقچى بولدى. برېژنېۋسكىي ئىلمىي جەمئىيىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك تەتقىقاتچىسى سەئىد خەمىت ئەپەندى غەربىي تىنچ ئوكيان ژۇرنىلىدا جۇڭگو دۇنيانى ئەخمەق قىلىش شەكلىدە مەسئۇلىيەتتىن قېچىپ قۇتۇلماقچى بولۇۋاتىدۇ ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، ماقالىدە مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ دائىرىلىرى ۋۇخەن ۋىرۇسىنىڭ پارتلىغانلىقىنى قەستەن يوشۇرغانلىقىنى مۇنازىرە تەلەپ قىلمايدىغان پاكىتتۇر. بېيجىڭ يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدىكى ئۇچۇرلارنى قەستەن باستۇرۇپ قويغاندىن باشقا، ۋىرۇسنى چەكلەش جەھەتتە ھېچقانداق ئىش قىلمىدى. بۇ ھۆكۈمەتنىڭ بۇنداق قىلىقلىرىنى ئۆز پۇقرالىرىغا كىرىزىس ئېلىپ كېلىپلا قالماي، پۈتۈن دۇنيادا 100دىن ئارتۇق دۆلەتكە ئاپەت خاراكتېرلىك ئاقىۋەت ئېلىپ كەلدى. بۇ ھۆكۈمەت ھەقىقىي ئەھۋالنى يوشۇرۇپلا قالماي، يەنى جۇڭگو ھۆكۈمىتى باتۇرلۇق كۆرسەتكەن، پاش قىلغان دوختۇرلارنى ئەدەپلىدى، قولغا ئالدى، سۇيىقەست بىلەن ئۆلتۈردى. ماقالىدە مۇنداق تەكىتلەندى: پىرېزىدېنت ترامپ ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ئەزالىرى بۇ يۇقۇملۇق ۋىرۇسنى خىتاي ۋىرۇسى دەپ ئاتىدى، بەلكى ۋىرۇس جۇڭگودىن تارقالدى، دېدى. ماقالىدە جۇڭگو ھۆكۈمىتىنى ئەيىبلەپ مۇنداق كۆرسىتىلدى: بېيجىڭ دائىرىلىرى ئۆتمۈشتە يۇقۇملۇق ۋىرۇسنى بىر تەرەپ قىلىشتا مۇۋاپىق بىر تەرەپ قىلمىغان تارىخىي خاتىرىلەر بار. جۈملىدىن 2003-يىلى پارتلىغان سارس كېسىلى، ئۆتكەن يىلى 12-ئايدا ۋە ۋۇخەندە، 12-ئايدا، 1-ئايدا ۋۇخەندە تۇنجى قېتىم ۋىرۇس پارتلىغاندىن كېيىنكى بىر ئايدىن ئارتۇق ۋاقىت ئىچىدە بېيجىڭ دائىرىلىرى ۋىرۇسنىڭ ئەھۋالىنى قەستەن يوشۇرۇپ، قوپال تەدبىرلەرنى قوللىنىشقا ھەممىدىن ھالقىپ كەتتى. قوپال تەدبىر، سىز بىزگە مەلۇم تەدبىر. خۇددى نيۇ يورك ۋاقىت گېزىتىگە نىكولاس كرىستوف يازغاندەك، ئۆتكەن يىلنىڭ ئاخىرى دائىرىلەر تەدبىر قوللىنىدىغان بولسا ئەڭ ياخشى پۇرسەت ئىدى. ئۇلار كەسكىن ھەرىكەت قوللاندى. يۇقۇملۇق ۋىرۇسقا ئەمەس، بەلكى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالىنى پاش قىلغۇچى دوختۇرلارغا كەسكىن ھەرىكەت قوللاندى. ماقالە رىتورىك سوئال قويدى. لېكىن بۇ ھازىر دەل سۈرۈشتە قىلىدىغان ۋاقىتمۇ؟ ماقالىدە مۇقىملاشتۇرۇپ شۇنداق دېدى. سۈرۈشتە قىلىدىغان ۋاقىت دېدى. ئاپەت يۈز بەرگەندە، بولۇپمۇ پۈتۈن مەملىكەتنى گۇمران قىلىپ، ئون مىڭلىغان ئادەملەرنىڭ ئۆلۈمىنى كەلتۈرۈپ چىقارغاندا، مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلىش زۆرۈر بولماي قالمايدۇ. بولۇپمۇ جۇڭگو ئەمەلدارلىرى كىرىزىستىن پايدىلىنىپ، ساختا، كاززاپلىق بىلەن تەشۋىقات ئۇرۇشى ئېلىپ بېرىپ، ئامېرىكا ئارمىيەسى ۋىرۇسنى ۋۇخەنگە ئېلىپ كىردى دەۋاتقان مۇشۇنداق پەيتتە مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلمىسا بولمايدۇ، دېدى سەئىد خەمىت ئەپەندى ماقالىسىدە. تەھلىلنى كېيىنگە قالدۇردۇق، ۋەتەنداشلار.